قرآن دی، قرآن دی مثال ہے صورت حسین دی۔ قرآن دی مثال ہے صورت حسین دی، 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 قرآن دی مثال ہے۔ نعرۂ حیدری۔ یا علی، علی، علی۔ مثال ہے صورت حسین دی، قرآن دی مثال ہے صورت حسین دی، قرآن دی مثال ہے صورت حسین دی۔ اے قرآن ہے تے قرآن بند ہے۔ میں تشبیہ ݙتی ہے امام حسین علیہ السلام دی صورت قرآن دے نال۔ قرآن دی مثال ہے صورت حسین دی۔ قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ قرآن دا کمال ہے سیرت حسین دی، قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ نعرۂ حیدری۔ قرآن دا کمال ہے۔ یا علی۔ قرآن دا کمال ہے سیرت حسین۔ میرا سارے مجمع کوں، میں وسیم عباس دی طرفوں ریکویسٹ، ہک منٹ۔ قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم۔ علی، یا نہ منے ذوالجلال دی قسم۔ کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم۔ اے ساری کائنات ہے برکت حسین دی۔ اے ساری کائنات ہے برکت حسین دی۔ اے ساری سر جی۔ کائنات ہے برکت حسین دی۔ اے ساری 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 کائنات ہے برکت حسین دی۔ قرآن دی قسم میکوں آیات دی قسم۔ پنجاں تے 12، 14 دے درجات دی قسم۔ قرآن۔ مرضی آلیو، سر چوائے، چار قسماں، بار بار قسماں، پچھو تاں سہی۔ حیدری، قرآن دی قسم میکوں آیات دی قسم، پنجاں تے 12، 14 دے درجات دی قسم۔ قرآن دی قسم میکوں آیات دی قسم۔ ریموٹ دی ذات آلیو، مرضی آلیو، اے میری سیٹنگ ہے۔ ایندے چ ہک لفظ آسی، شیرازی بھائی، کوئی ٻولے نہ ٻولے، میکوں اللہ دے فرشتے لے کے داد ݙیسن۔ ہک لفظ ہے گا غیبت۔ صورت، سیرت، برکت، ایک کافی ہے۔ غیبت، پیٹھ پیچھے برائی کرنا۔ ڈی جی خان آلیو، ہک منٹ زندگی دا لے لیو، میں راضی ہاں۔ قرآن دی قسم میکوں آیات دی قسم، پنجاں تے 12، 14 دے درجات دی قسم۔ اے رات ہے عظیم تے ایں رات دی قسم۔ اللہ پاک ذات ہے، اوندی ذات دی قسم۔ توں روز کرے مولوی غیبت حسین دی۔ توں روز کرے مولوی غیبت حسین دی۔ توں روز کرے مولوی غیبت حسین دی۔ یا علی، مولوی غیبت حسین دی۔ توں اڄ ہے مسلمان ہے محنت حسین دی۔ توں اڄ حیدری۔ جیں روضے حسین تے ونڄݨا ہے، مل کے نعرۂ حیدری۔ توں روز کرے مولوی غیبت حسین دی، توں روز کرے مولوی غیبت۔ صورت حسین دی، توں اڄ ہے مسلمان ہے محنت حسین دی، توں اڄ ہے مسلمان ہے محنت حسین دی، توں اڄ ہے مسلمان ہے محنت حسین دی، توں اڄ ہے مسلمان ہے محنت۔ اڄ نالائق دشمن حسین، اڄ مولوی ٻہہ کے آہدے، حسین کولوں کیا ہے؟ میں ڈی جی خان اچ اعلان پیا کرینا، آ ݙیکھ تاں سہی، میں پیا پڑھدا، سورج حسین دا ہے، ستارے حسین دے، آ ملاں آ کے ݙیکھ نظارے حسین دے۔ تہاݙی مرضی یار، تہاݙی مرضی۔ حیدری، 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 جیندے رہو، راضی۔ لبیک یا حسین! لبیک یا حسین! حسین بھائی، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ میں راضی، مظہر یاسر۔ ٹھیک ہے لالا، میں پیا پڑھدا، ساریاں دی پڑھدا، میرے پاس طریقہ ہے۔ سورج حسین دا ہے، ستارے حسین دے، آ ملاں آ کے ݙیکھ نظارے حسین دے۔ سورج حسین دا ہے، ستارے حسین دے، آ ملاں آ کے ݙیکھ نظارے حسین دے۔ آ ݙیکھ میرے سامݨے پیارے حسین دے، نوکر تے ہن غلام اے سارے حسین دے۔ آ ݙیکھ۔ حیدری، ہتھ اچے، حیدری۔ سورج حسین دا ہے، ستارے حسین دے، آ ملاں آ کے ݙیکھ نظارے حسین دے۔ آ ݙیکھ میرے سامݨے پیارے حسین دے، نوکر تے ہن غلام اے سارے حسین دے۔ آ مجمع اندر ݙیکھ محبت حسین دے، آ مجمع اندر ݙیکھ محبت حسین دے۔ سر جی۔ آ مجمع اندر ݙیکھ محبت حسین دے۔ آ مجمع اندر ݙیکھ محبت حسین دے۔ ول آپ سوچ کتنی ہے طاقت حسین دے۔ ول آپ۔ بڑی مہربانی۔ سر جی، بڑی مہربانی۔ بڑا پئے سݨدے ہو، میں راضی ہاں، میݙا اللہ تہاݙے تے راضی تھیوے۔ چھوڑ ݙیساں ذاکری تے گھر ٻہہ رہساں تے میڈیکل سٹور چا کھلیساں۔ نجم شیرازی، جے ہݨ کوئی بندہ چپ کر کے گھر ویندا ہے، میکوں اللہ دی قسم ہے، میں وعدہ پیا کرینا، ول پنݨ دا کیڑھا لطف ہے۔ میری مجلس اچ بندہ چپ کر کے گھر لڳا ونڄے، دشمن حسین آہدا ہے، حسین کیتا کیا ہے؟ میں قرآن سر تے رکھ کے پیا آہداں، حسین سب کجھ کیتا ہے۔ آ تیکوں میں ݙساواں، ہر دشمن خدا کوں خبردار کر ݙتا، باطل تے اوندی بیعت توں انکار کر ݙتا۔ ہر دشمن سر جی، سر جی، میں راضی، نوکر ہاں۔ سر جی، میں نوکر ہاں، مہر بھائی، میرے پاس طریقہ ہے، میں پیا پڑھدا۔ ہر دشمن خدا کوں خبردار کر ݙتا، باطل تے اوندی بیعت توں انکار کر ݙتا۔ ہر دشمن خدا کوں خبردار کر ݙتا، باطل تے اوندی بیعت توں انکار کر ݙتا۔ ہیلو۔ حیدری۔ میرے چپ کر کے ٻاہوݨ والے لالے شیرازی صاحب، اللہ دے فرشتے لے کے داداں نہ ݙیون۔ میں ایݙی وݙی سطر پیا پڑھداں، پن کے آیاں مظہر یاسر۔ اللہ دی قسم ہے، ہویا کیا ہے؟ اڄ دشمن حسین آہدا ہے، حسین کیتا کیا ہے؟ ہر دشمن خدا کوں، اپݨے دشمن کوں تاں حسین لفٹ ہی نہیں کروائی۔ میں پیا پڑھدا، ہر دشمن خدا کوں خبردار کر ݙتا، باطل تے اوندی بیعت توں انکار کر ݙتا۔ اندھی یزیدیت کوں تار تار کر ݙتا، شبیر نے یزید کوں ہتھ اچے، حیدری، حیدری۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اندھی یزیدیت کوں تار تار کر ݙتا، شبیر نے یزید کوں بیکار کر ݙتا۔ اندھی یزیدیت کوں تار تار کر ݙتا، شبیر تیرا بسترا منگاواں، لوئر سراݨا منگاواں۔ اندھی یزیدیت کوں تار تار کر ݙتا، شبیر نے یا علی، سن۔ کوں بیکار کر ݙتا۔ ہے بے مثال دنیا تے جرأت حسین دی، ہے بے علی، علی، حسین دی۔ ہے بے مثال دنیا تے جرأت حسین دی۔ اسلام کوں بچا ڳئی غیرت حسین دی۔ اسلام۔ ٻیٹھے ہو؟ سر جی، 12 قصیدے، 12 اے نہیں سݨدے۔ میݙا ہک ہک قصیدہ، 20 20، یا علی، 20 20 قصیدیاں دے برابر ہے۔ آہستہ آہستہ اٹھی۔ لالا جی، کنب ڳیا ہئی کوٹلہ حاجی شاہ، جݙاں شعر پڑھا ہئی صدیقی صاحب، کنب ڳئے ہن ججز شیرازی صاحب، جݙاں اے آکھیا ہئی، میݙے پاسے ݙیکھائے، 3 شعبان کوں آیا کون ہے؟ بھاویں کوئی نہ ٻولے، میکوں اللہ دی طرفوں اللہ دے فرشتے داد ݙیسن، کون آیا ہے تے کیویں آیا ہے تے ملیا کیا ہے؟ اڄ مصطفیٰ کوں دین دا سفیر مل ڳیا، تقدیر کوں وی کاتب تقدیر مل ڳیا۔ زندہ باد وسیم بھائی۔ سر جی، سر جی۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ کیا بات ہے سر جی، کیا بات ہے۔ زندگی ہووے، میں راضی ہاں، میں پیا پڑھداں۔ اڄ مصطفیٰ کوں دین دا سفیر مل ڳیا، تقدیر کوں وی کاتب تقدیر مل ڳیا۔ اڄ مصطفیٰ کوں دین دا سفیر مل ڳیا، تقدیر کوں وی کاتب تقدیر مل ڳیا۔ ہمشیر کوں حسین جیسا ویر مل ڳیا، شبر اداس ہا اوکوں شبیر مل ڳیا۔ ہمشیر۔ جاڳ ڳیا ڈی جی خان۔ میں ہرݨ والا ذاکر کوئی نہیں، میں تاں اݙݨ والا ذاکر ہاں۔ اے تاں دعا منگو شیرازی صاحب، اے جیڑھا میں کھڑو رہنا، میں کہیں بھڄ نہیں پوندا۔ میں تاں او امام حسین علیہ السلام دا نوکر ہاں، میرے اندر دی کیفیت ہے، میرے پاسے ݙیکھائے، میں پیا پڑھداں، ہمشیر کوں حسین جیسا ویر مل ڳیا، شبر اداس ہا اوکوں شبیر مل ڳیا۔ کتنی بلند بالا ہے عزت حسین دی، کتنی بلند بالا ہے۔ ہک دفعہ ہتھ بلند کر کے سارے ٻولو، لبیک یا حسین، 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 لبیک۔ ہتھ اچے، حیدری۔ ہݨ اٹھین تے قصیدہ کوئی مکدا پئے۔ 15 مصرعے ہن، اے سم پوسن ول اٹھیسن، ول سم پوسن ول اٹھیسن، قصیدہ اڄݨ ودا ہوسی۔ کیا سݨواواں؟ ایہو کجھ پیا دا، ذرا چہریاں تے ہلکی ہلکی مسکان رکھائے۔ میں آمد شبیر پیا پڑھداں، میݙے پاسے ݙیکھائے، میں پیا پڑھداں، مکہ مدینہ سارا نور نور